خوگ مدینہ خار وے خوات د جانان وے سلام نامی پیار وے دار مان لرمائے خوگ مدینہ خار وے خوگ مدینہ خار وے خوات د جانان وے سلام نامی پیار وے دار مان لرمائے زربانی میلی خواگی کسی دا مدینی دیئے ہم لیدل ارمان می دا دین را حضرت یوسف علیہ السلام آوازو لگی دا چیو غلام دے او بے مثال دے او حسن تے سوک نشی رسے دے کم مالک پکور کے چے حضرت یوسفو آغی کور خوات لینونو لگے دو دا دیدار دا پارا مالک ویو اشرفے برا کوے بیا با دا حضرت یوسف دیدار بکوے ویو اشرفے برا کوے پیو اشرفے باندے با دا حضرت یوسف دیدار ملاوی لگے روزے بعد مالک اعلانو کو چه حضرت یوسف سوک اخستل غاڑی دا مصر بازار تراشے حضرت یوسف بخرسی گی دا حضرت یوسف قیمت دے سوکرا کی حضرت یوسف دے واخلی زمان عزیزانو دنیا را روانوا حضرت یوسف دا مصر پا بازار کی اولاد دے خرسی گی خلق و مال و دولت را روان کڑے دے دا قارون دا خاندان او دا قوم یو زنانا فارعانو میں ہو دا مصر اسیدون کے یو شہزادگے او مالدار زنانا اغی یو زر خرونو دا پاسا مالے یخیو اور روانوا چے حضرت یوسف اخلم سوک اخلم حضرت یوسف اخلم 1000 خچر د زرو خچرو د پاسا اغی زنانا خپل مال یخیو دولت یخیو چی یوسف نن اخلم د یوسف سودا کو یوسف چا غستے شو یوسف چا غستے شو علیہ السلام چکل دا زنانا رالا دون ډیر مالو دولت روڑو چی زرو خچرو دا پاسا دا دی مالو دولت پروت تے چی کل اول نظر حضرت یوسف تا اکتل نو بیتحاشا دا خلین روتو وی اے یوسف تو چا جوڑ کڑے تو چا جوڑ کڑے حضرت یوسف ورتا ہوئے اللہ جوڑ کڑیم خالق جوڑ کڑیم دا زنانو ورتا ہوئی اے یوسف چی تو دون اخکلی ہاں خالق بسون اخکلی چی تو دون اخکلی استا پیدا کولو والا بسون اخکلی زمان عزیزانو زنانو ہوئی اے یوسف چی کم خالق تو جوڑ کڑے ہاں خالق باندے سے ایمان روڑم ز مسلمانے گم مسلمان شوا او سون مالے چراوڑو اگر طول مالے پا غریبانو او پا فقیرانو باندے دا اللہ پلا رکھویش زمان عزیزانو دا اللہ سوجن دا مقام ور کڑو دا سوجن اللہ دا مقام ور کڑو اگی اطاعت کڑو اطاعت دا وجنا بندگی دا وجنا تابیدارے دا وجنا اللہ اگی رنگ کڑی ہوا نن مونگ خپل اطاعت گورو خپل بندگی گورو مونگ سون بندگی اختیار زمان عزیزانو رگڑے لاکھ جب کاتا ہے دل بڑی مشکل سے بن پاتا ہے دل اسانے سر دا زڑ نہ جوڑی گی اسانے سر ہیرا ہیرا نہ جوڑی گی اسانے سر نہ جوڑی گی صحابہ کرام جوڑ شویو اسانے سر نو جوڑ شوی
अल्लाह च चाले वो मकाम वर कई ढेर आसाने सर न वर कई अल्लाह चाले वो मकाम वर कई पकूर के न वर कई अल्लाह चाले मकाम वर कई पैसू बांधे न वर कई पमालो दौलत बांधे न वर कई 1000 बार अकीक कटा तब जाके नगी हुआ अकीक काने अल्लाह की जुड़ीगी चिजर पीरी कटकीगी द अगेन बाद अकीक जुड़ीगी अस्ताप जुमात के टाइल लगी दली दी दा टाइल ची खुल इख्कारी दादा से नखकारी देबान दिला सुन वाली शिवी दी रगड़ाए वर कड़ी शिवी दी सख्त बर्दाश्त कड़ी दी दागेन बाद पदे बांधे खुलारा गलेदा दागेन बाद पदे बांधे रजरा गलेदा चिनंदी तसूकुम गुरी जड़े खुशहाली की लिहाजा जवाना 100 बार जब अकीक कटा तब जाके नगी हुआ द अल्लाह पर इताअत के द मशर पर इताअत के बबंदगे के बा रगड़े खुरे तकलीफों न बर्दाश्त के इताअत बके दागीना बाद बदे अल्लाह पाक रंग गई।